السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے تمام ویور؟ طبیعت صحت ٹھیک ہے، ٹھیک ٹھاک، سب خیریت نال ہی وے؟ میں ہݨ، میرا ݙوجھا ولاگ ہے اڄ۔ پہلے ولاگ تے میرے ویو گھٹ ہن، ٻہوں گھٹ ہن، لہذا تساں مہربانی کرو، اپݨا پیار محبت دا اظہار کرو ساݙے نال کہ تساں ساݙے ولاگ ݙیکھو اور میرے ولاگ چینل کوں سبسکرائب وی کرو۔ میں ہݨ نماز پڑھݨ ویندا پیاں اور تمام ویور جیڑھا ہے نماز وی پڑھی کرو اور دعا کیتی کرو میرے حق دے وچ، اپݨے حق دے وچ دعا کیتی کرو سارے۔ اے اتھوں the view ݙیکھ گھنو تساں، ماشاءاللہ بڑا پیارا ویو ہے۔ دھپ نکلی کھڑی ہے لیکن اتے بادل شادل ہی آئے ودن۔ میں تے میرا بیٹا چھوٹا ہے، ݙیکھاں نماز پڑھݨ ویندے پئے ہیں اساں کہ اساں تہاݙے حق دعا کریسوں، تساں ساݙے حق دعا کیتی کرو، نماز پڑھی کرو۔ ہر شے اتھاں ہی رہ ونڄݨی ہے۔ اڳوں ماشاءاللہ ساݙی مسجد آ ڳئی ہے، ݙیکھاں مسجد نال ہی ہے ساݙے گھر دے۔ اساں خیر نال مسجد وچ پہنچ آئے ہیں۔ اے مسجد دی واش روم کھڑی ہے۔ سارا اتھے دیہاتی علاقہ ہے، دیہاتی ماحول ہے۔ میں تے میرا بیٹا ہے، ݙیکھاں اساں نماز پڑھݨ آ ڳئے ہیں۔ تساں نماز پڑھی کرو تے میں اپݨے شارٹ سٹے تاں میں ایں بیٹے دے، میری بھتیجی آئی، میں شارٹ سٹا ہے ماشاءاللہ۔ اوندے اتے الحمدللہ ویو چنڳے آ ڳئے ہن، ٹھیک ٹھاک ویو ہن، لیکن میں جیڑھا اپݨا ولاگ سٹا ہے، او ولاگ دے ویو ٻہوں گھٹ ہن، اوندے سبسکرائب وی نہیں آئے۔ لہذا مہربانی کرو، سبسکرائب وی جیڑھا ہے کیتا کرو میرے چینل کوں، تے اپݨے یار دوستاں کوں جیڑھا ہے لنک سینڈ کر کے، مہربانی کر کے ولاگ دا سبسکرائب جیڑھا ہے ودھاؤ۔ ایݙے ماشاءاللہ مسجد حالی زیر تعمیر ہے، اے اٹاں شٹاں آئیاں پئین مسجد دیاں۔ ماشاءاللہ اے بابا کھڑے تھی ہے، ݙیکھاں اے پنج وقت اذان ہی ݙیندا ہے مسجد دی جگہ شگہ، مسجد دا چنڳا خدمت گار ہے۔ ٹھیک ہے، اساں مسجد پہنچے، اپݨا ولاگ بند کریندے پئے ہیں۔ تساں جیڑھا ہے میرا ولاگ ݙٹھا کرو، پسند کیتا کرو، اور کوئی کمی کوتاہی، کوئی کمی پیشی ہووے تاں کوئی اگر ݙیکھݨ والے کوں پتہ لڳے تاں او جیڑھا ہے کمنٹ دے وچ میکوں جیڑھا ݙسا سڳدا ہے بھئی بھائی جان اے ڳالھ ہے، اے نہیں۔ میں تے میرا چھوٹا بیٹا ہے، ݙیکھاں ماشاءاللہ اساں پہنچ آئے۔ نماز پڑھی کرو تساں۔ والسلام۔